جیویں آئی ہیں قضا، اونویں ول ونڄ ولا، نہ اٻالھی الا، میݙے یار آوݨے۔ جیڑھے عاشق خدا تیکوں بھیڄے میݙو، اوکوں ونڄ کے ݙسا، میݙے یار آوݨے۔ چھوڑ تڑیاں تپاشاں ݙراوے سبھے، میݙی ڳالھ اے صفا، میݙے یار آوݨے۔ توڑا کائنات ساری الٹ پووے اڄ، تھیوے محشر بپا، میݙے یار آوݨے۔ سوہݨے سانول دے آوݨ دی تانگھ ہے میکوں، ڳالھ کوئی وی نہ کر، اڄ میں مصروف ہاں۔ نال قسمت دے سوہݨا اے سانگا بݨے، حال کوئی وی نہ کر، اڄ میں مصروف ہاں۔ لوڑھ پئی ہس جݙاں یاد ہوسی تیکوں، منٹ اندر وہی کوں بھڄا چھوڑیسی۔ ایویں ایویں ونڄیں، ایویں ایویں ولیں، قاعدہ الف توں یے تئیں پڑھا چھوڑیسی۔ نپ رکاباں سواری دا سدرہ تائیں، گھن کے آوݨ دا سودا پکا چھوڑیسی۔ کھڑے پیریں کھڑے انتظاراں کرو، کل ملائکہ کوں آرڈر سݨا چھوڑیسی۔ آپ جیویں چاہے اونویں اونویں کرے، دیر لحظے پہر دی نہ اصلوں پھرے۔ کہیں طریقے کݙاہیں ڳالھ ٹھاہندی نہیں، آپ ملے ٻیٹھا لوک سکدا مرے۔ وا دے جھولیں تے آرڈر چلا اپݨا، چلدے پیریں تے فی الفور رکدے ونڄن۔ کوئی پکھی نہ چلبل چٻولا کرے، ساہ فضائیں دے کلیں تے سکدے ونڄن۔ مشک عنبر چنبیلی دے دھارے سبھے، میݙے سانول دے رستے تے ڈھکدے ونڄن۔ چندر تارے تعظیماً قطاراں بݨا، سیندھ پیاری قراری تے جھکدے ونڄن۔ بعد مدت دے گھر میݙے یار آندا پئے، پوری دنیا تے غوطیں دے غل پئے ونڄن۔ کھوٹے پارھے دی کھوٹی ایں صدی دے وچ، ساݙی یاری دے بھرپور مل پئے ونڄن۔ جتنے تائیں نہ راشد کوئی میلہ تھیوے، زندگانی میݙی عام شام ہوسی پئی۔ ساہ دے سانچے کوں انگل نہ لا سڳسیں توں، میݙے ہونٹیں تے ایہا کلام ہوسی پئی۔ جوش جذبے دے سینے دے اندر ایویں، واصل واصل دی اے عام گام ہوسی پئی۔ اوندا وعدہ جݙاں تائیں چلدا رہسی، اے حیاتی میݙی میݙے نام ہوسی پئی۔ اوندے آ کے ونڄݨ تئیں جیکر جنب سڳیں، پکا وعدہ تھیا میں سݙیساں تیکوں۔ ساہ پرایا جو ہے میݙی جاگیر نئیں، ٹر کے آوݨ دا اے مہت ݙیساں تیکوں۔ ہݨ جیویں آئی ہیں قضا، اونویں ول ونڄ ولا، نہ اٻالھی الا، میݙے یار آوݨے۔ جیڑھے عاشق خدا تیکوں بھیڄے میݙو، اوکوں ونڄ کے ݙسا، میݙے یار آوݨے۔